من وجه ابرے گپ مام کنا کہتا کہ بلوچی زبان راج دفتر بابتا وڑا باز نزانت کار ہما کے ناصر پدے مردما وعدے کے زبانانی لفظان دیم پدیم کنن تو گڑا لفظانی وقت موت ہمگونگی و ہمگرنچی و آیا گندن تو بتا کہ ہمگرنچی اگندن تی ہمرنگی اگندن گڑا حیران و اجکا مانند وتی نازانت کاری سو گڑا پتوا دیند وہ پتوا دے کے گپا کنند و گپا چوب بنا کنند کے فلاں زبان کو فلاں زبان ہم سیادی داری تو ہم گرنچی دارید یا چوش گوشند کہ فلاں زبان چا فلاں زبان درت کا یا فلاں زبان گو فلاں زبان ہم ردیف آئند حتی ادا تک ہم گوشند کہ ای زبان فلاں زبان گاجیل کو تکیں یا چپے شکلند ما حیران منتگا کہ ای وڑی مردمی گپا کنند وتی ناصر پدیا گو یا کڑا بیانیہ ای کارا مردمان دیان تو مردم مجبور بیان اور ہمیں بیانیہ ہمیں گپا دیما برند ما دو ملک بابتا نام گران کے چونکہ بلوچاں کو سک نزدیک کند یا کہ ایران ہے تو یا کہ پاکستان ہے ایشانی ایرانی دانشور و زبانزاں تو قواس یا کہ پاکستانی زبانزاں تو قواس سو کولڈ وطرا دانشور گوشند ایشانی دانشورانی یک مزن ردی ایشند آقایت بلوچی زبانہ فارسی زبان گالوار یا کہ فارسی زبان گاجل کو تک شکل بیان کنند در صورت یہ سراسر رد ہیں یہ وڑا نہیں کہ پرچہ کہ بلوچی زبان وط مستقل یک زبان ہے سرجم یک زبان ہے نہ یک زبان لہجہ یا گالوار یا گاجل کو تک یا چپے شکل ہیں ما وتی ورنہ کوئی دس بندی کنا کہ باید کبو پٹ پول بکنا وتی زبانہ در بگے چند وہ ہما مردم کے جاہلی مردم کے قائم بلوچی زبانہ فارسی ہے یا گالوار سرپت بیاں وڑا ما ایک اپا گوشا کہ در حقیقت اگر تو پٹ پول بکنے شرری سرا بیچارے اگر ما قدیمی ما فرس قدیم تو گام بیچارے یا ما متروک پرشن تو بیچارے در حقیقت آ لفظ بلوچی اند ما خط چوشنتے کہ خط بیستون بیچارے تخت جمشید بیچارے سنگ نوشتہ بیچارے ای زمانے کے سنگ نوشت یا خط بیستون ہما کے نوشتہ کا انچو کہ سید ظہور شاہ ہاشمی ہوتی کتاب بلوچی زبان تاریخ ادب تہا گوشید کہ ای درو ہستا اصلا متروک فارسی نہیں بلکہ اصیل بلوچی اند تو ہما مردم کے گوشا جی گار بیتگے فارسی لفظاں ای گار بیتگا نی کار ماز نبا ای رادند دکتر حاکمی دانشگاہ تہران کے وادی کی ماں ای کلاس نشتگتا گوڑا ہمیں گا پیچا گوڑا منگو نہ وجہ چوش نائند ماں ای گپا ہنی بھی لفظاں کشماوش متروکا ماشا روچ مرچب کار مرز کا نگائیں تو بلوچ راجے پوستگاں یک واجہ یا جس کو تگا کہ بلوچی زبان بابتا و آئی راج دفتر بابتا چیزیں گپ تران بیویت گوڑا میں واجہ پسوائی وڑا گوشان کہ بلوچی زبان راج دفتر حسابا ہند و آریائی زبانانی خاندانہ چی تعلق داریت وہی راج دفتر بلوچی زبان ہمیں چو کوانند کہ بلوچ راج جند کوانند چوشو کو شک بیت کے انچو کے بلوچی زبان ہے چے عبید کردی زبان لوری زبان پشتو باختری تاجکی وخی یہ وڑا ایک زبان تاریخ ہیں ایک آریائی زبان چ تعلق دارند ہندو آریائی ہے وڑا بلوچی زبان بھی ہمیں ہندو آریائی زبان کو تعلق داریت پتہ ہندو آریائی زبان تو کا ما بوشاں کہ ہندو ایرانی زبان بھی وڑی بلوچی زبان چاہے ہندو ایرانی زبان چ تعلق داریت بلوچی زبان چ کوئی درت کا چیزیں جوستند کہ ما باید شان پٹپول بکنے شان شواز بکنے بلوچی زبان چ کوئی درت کا آئے بونزے چی اند چا کجام زبانہ گو چاچے کجام زبانہ ودی بیتاگ بزن پیدا بیتاگ گو کجام زبانہ سیادی داریت اسی اصل رنگ چی اند یہ چیزیں جوستا ما باید شان پٹپول بکنے بزانے گو رندہ ما بلوچی زبان و بلوچ بابتا ما پٹپول کت کنے بلوچو کہ ما تانا گپ جنے شواز نہ کنے تحقیق نہ کنے گوڑا میں گپ سرہ ورہ بند چوش کے ما زانے بلوچستان جہمنند ہمیں مردم ہیں یہ جوست کو بلوچ راج ای جند تعلق داریت بزا کئی زبان چون کا کوہانو قدیمیت اگا کسی بلوچ راج جند تاریخ شواز بکا گوڑا یہ زبان ہم شواز کت کا ما باید یہ جوستانی پسوا شواز بکنے اگا ما بلوچ راج جند راج دفتر شواز بکنے در بگے جے گوڑا منی اللہ میں واسطہ ای
जोस्ते पासो साक आसान भी के बलूची जुबान कुजा हम तो दमा गप कनक भी तक उसे राज दफ्तर चीचो कौन है इचे कोया दर कब तक राज दफ्तर जांत गुशांत माँ के तारीख दाना तारीख के बारे गप कना और राज दफ्तर सरा कारकना आ जानत के मरूची का कसास 4000 या 5000 साल पेसरा माँ बेचारे के रो इर्शुत का या के बजाम मगरबा या मशरक का या रोदरत का हमार राज के आसिया तो का निंदुक वित्तगांत ई राजाना गुशांत आर्यन के गुशांते वरा बजा के ई हमी दमके निंदुकांत ईशान दोदमान ईशान निंदुपादा ईशानी जस्ते हमार रबियत और रबेदक द्रो चमेता बोंगेज बीता वो हमी अंधे हमी दमके मर्दमान पदा जंगो अरु जंजाला चे रंद ई टक यक दगरा सेस्तक चा शमाला जुनूबत का या के सीस्तान चे शमाल अश्ता या शमाल चे पदा अत का सीस्तानो मक्कुराना गोशक बीत के आर्य राज दर इक्कता के आइए बाजे माइग्रेट या के हिजरत बीतगा तो दूमी हिजरत आवादे की मां चारे गुड़ा ई पस जरबार ने मगा के मतलब साउथ अत का चूंकि ईरान गुरीचा ने मगा के यार रू ये रुश्तगी ने मगा मा नॉर्था बेचारे या वेस्टा बेचारे गुड़ा अत का बलोच रिश्तगा गुड़ा आ विशाना गोश्तगा ते मीडिया या मेद गोश्तगा ते मेडेस्ट गोश्तगा ते ये अतका था जामनंद बित्तगा गुआचन अगर मां बेचारे हकीकत है हमें मीडिया या मेडेस्ट हमें मेदा के तयाबदा पनंदोक बित्तगा मान चुके थे अवली तवार बंदा हम गोशगता के इन्हीं के एक बयानी है कि मर्दमान ज़हन आस्ते के बलूची जुबान फारसी जुबान या गाजिल को ते शक्लें चुशनाइन जाना की बित के हम मर्दों के बलूची जुबान आचे जंदा या राज दफ्तर सरपदना चूंकि ये तको पाना तो शाही शाहगानी या सरपदना गुड़ा कायनते गोशा कजी बलूची जुबान लेकक भी नवानक भी लिहाजा ये गालवा रे मां अजका मंतगा तो वो जंदा नजाना दुनिया शुहाजा दरत के तो बाद पटपोल बेकर मैंने वरना तो पटपोल के कने बड़ा बाज चीजें तो देवा भी थे तो इदा दलील में ये दया कि खत बीस्तू ने जो मैं जिक्र आया था या तख्त जमशीद में जिक्र आया था या शमाल ईरान में कैस्पेंसी है जो कमा हखावानशी दौरे संग निविष्टन में जिक्र आया था आ दौरा अगर हम निविष्टा का तो बेचारे आती बलूची जुबाना को सक बाज नजदीक ये अतका गुशां के जी फरस कदीमा या अवेस्ता जुबाना या संस्कृत जुबाना लफ्जा गार भी तक ना वजह ये अगर संस्कृत का हूँ बलूचिएगा या अगर अवेस्ता का हूँ बलूचिएगा अगर फरस कदीम है तो हूँ पता हूँ बलूचिएगा भले बगंदे के लाती वाजा ये गोशक लोटन के बलूच चुनाया यक जाहले कौमे बीता नावानंद बीता इसे होती चीज महफूज न को तो इस सरपद न बीता चोश नहीं बलूच अगर मर्ची नावानंद ना सरपद है ये दौरा नावानंद ना सरपद है आ जमाना का कि बलूच हाकुम बीता देखे मर्दमा हुकूमती दस्ता न बीता मां हकामंशी दौरा बेचारे ये हकामंशी तीव गए में राज दफ्तर के 650 साल चिगेश के शाना कैस्पेंसी शमाल ईरान हुकुमरानी को तो इधर बलूच बीतगा ये मन न कुछ इसे फिरदौसी में गप्पा का तारीख शाना में फिरदौसी तो का हत्ता इब्न होकल में गप्पा का ममालिकुल मसाले के तो का ही गप पैदा के वो बाजे दानश्वरा के खारजी आओ गप्पा करनते बाजे मर्दम में बलूच वत कायनते वती दुश्मन दोस्त पज्जा नयारनते वता या वती हम अस्तूरा या हम यला बहादुर के बलूच बितगा जहमजन बितगा आनी नाम तवारे गारकन के वास्ता लाते वतगड़े कैसा साजम तो पदा बलूचा जहल जद के जोहदा कना मनो हैरा मनता मैं पर्चे इंचो बेसमा बेसारे कि वती यलो बहादुर रहा कि हमा में जहमजना हमा के सरमाचारा हमा के मुल्क के जो उसने रखीनो का माया जहल जने पाद एदा कायम आदमी गप्पा करने के जी बलूच चूंकि बदे रोच ये बलूच बदरोच के गप्पे बलूच वाती जानेगे वो अगर तो दरामद कौमा बेचारे या अरब बेबा या अजम बेबा इनमें से आले फारस बेबा या हिंदी बेबा या के उरूपाई बेबा आए गप्पा बेजात ना करना पर्चा के आज जाना आती अस्तूरा हाँ जाना माँ वेदा वती अस्तूरा ने के गप्पा करने मारा पकत चंद मर्दम याद है कि मैं मर्दम अस्तूरा ये भी था ना मैं मर्दवानी लड़ फेरस हक बाज है माँ वजह अंचू के अस्तूरा नहीं गप्पा था कि बड़ोचनी अस्तूरा के हस्ता हमा के याल हस्ता आने फेरस हक बाज है माँ चाकर आजुमा अगरचे मर्दम आया ना रात गुशांत या गुहारामा रात गुशांत बल दरकता तारीख बाहर तिराज दफ्तर बाहर रेंद बितगा लाशारी बितगा
یا ہوت بیتگا یا کہ سردار بیتگا سردار خیر لقبی یا اگر مرچ گورگیج بیتگا یا کہ ہر قوم کے تی ناروی بیتگا تی امام بوگوشا ریگی بیتگا ای درسته قومانی یک وتی یک راج دفتر تانائی هسته بله ما کہیں بلوچی راج دفتر چه پیسرا این زبان گپا بکنه اگر کسی که بوشی که بلوچی زبان یا یہ لفظ وات جوڑ کو تے چیزا منی الا ردی کنے گئے رادے بلوچ زبان وڑا ای دروشما ای توارانی بوردی و جہالیہ بزن لفظانی توارے کا ما فونکس بوگوشا ایشا آگا میں بیچارے وڑا پدر بیتے کہ بلوچی زبان آریائی زبان نزدیک ہیں پتہ کہ گو آریائی زبان دیم پدیم بکنے وڑا گندگ بیت کے بلوچی زبان آریائی یا ہند ایرانی زبانان یک ٹک کے گوڑا ما بیائیں چیزیں داروار بیدے اگر میں ورنہ یہ نظانہ کہ بلوچی زبان کو فارسی چیچو سے آدھی کنگے گوڑا بیائیں تھے ہمارا لفظاں بیچارہ کہ مرچی باندھا بلوچو کار مرزے کنگا حساب صورت میں بیچارے موکشی یک دو تاکہ حساب و کتابہ یک دو سہ چار ادرا بھائی بلوچی اصیلت یہ فارسیوں کار مرز بے نیشہ فارسیاں چونکہ بازار و مارکیٹ دستا بھی تھا آیا نا وتی مہر جتگا و بلوچ گار بیتگا یا شما روچن نام بیچارے شنبے و یک شنبے دو شنبے یہاں بلوچی نام آدھے نگے کہ مجمع بوگوشے یہاں بلوچی نام ہے لفظاں پتہ ما بیائیں لاتی لفظ کے فطری صورت آگا میں بیچارے فطری صورت کجا لفظاں فطری صورت ماتے پیتے براتے گوارے حتی ہندی ہے تو بچا یا سنسکرت ہے بچا فارسی گوشی مادر یا پدر یا خواہر یا برادر بلے سنسکرت تا بیا یہ گوشی کہ ماتا پتا یہ ماتا پتا بلوچی انت ہم سنسکرت ہندی لفظ ہم کاربارز با تو زانک بھی کہ سنسکرت چی فارسی ہے یا فروس قدیمہ چی قدیم ترے تو لہذا سنسکرت اگر پتا ماتا گوشی اور بلوچ ہم پتا ماتا گوشی منا یاد ہے کہ ما تیران دکتر حاکمی ہمیں گا پایا تھا گوشی کہ اشتر قدیمی لفظ شطور جدید لفظ لہذا معنیاں بیچارے بگندے فارسی تو کا اشتر نہ گوشا شطور گوشا بلے اشتر ہستے اشتر قدیم فارسی ہے فروس قدیم ہے تو لہذا ما انگت ہم ہنی یہ دورہ شطور ہوشتر گوشا لہذا گوڑا ما یہ ابرا دلیل دیا کہ وادی کے شطور اچھے اشتر قدیم ہے گوڑا بلوچی زبان قدیم ترے چھے فروس قدیمہ یا فارسی اچھے یا ما بوشا کہ لوگ یا مادک یا جنین یا مردین آدم یا چوک یا جنک یا بچک ای درو ہما لفظاں کہ فطری لفظاں ای بلوچی تو روچ مرچو کار برس بے پر دومی نے ما بچاری موشے گیس چات آت روت ای اندرو بلوچی لفظاں لہذا باید ہے کہ میں ورنہ پٹ پول بکنا او جذباتی صورتہ وتی زبانہ جہل مجنا وتی زبانہ کو انچو زبانہ ڈال چار مکنند وتی زبانہ کو پٹ پول بکنا سرپت ببا منی گا پمدہ چی آسر بانت ماشا بکاستا دکتر رمضان بامری بلوچ لاکھ منت وجہ شمائے